مسكراتي رهي تو سورا عمر بھر گنچے دل صدا تیرا کھلتا رهي پیار سسرال میں سب کا ملتا رهي آنچ غم کی دامن پہ نہ آئے کبھی تیرے آنگن میں رخسار رهي ہر خوشی اے دعا تجھ کو راہِ ہدایت ملے بس محبت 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 ملے دین و دنیا کی دولت عطا ہو تجھے ہم سفر کی محبت عطا ہو تجھے اس سے پہلے تجھے گھر سے رخصت کروں چند لفظوں میں تھوڑی نصیحت کروں یاد رکھنا ہمیشہ نصیحت میری یہ نصیحت ہے سچی Okay, this one. Okay. Do start from right.